قال الذين كفروا لن نؤمن بهذا القرآن ولا بالذي بين يديه۔ صحیح بہ بے، ما کئے؟ ما اے مردمیں کہ ما نہ منیں، قبول نہ کنیں، ایمان نیاریں اے قرآن سرا ہم و ہما کتاب کہ چہ اے قرآن پیسرا، آیانی سرا ہم ما ایمان و باور نیاریں۔ یعنی تورات، انجیل، زبور، کتاباں کہ نہ منن، کتابانی آروکیں پیغمبران ہم نہ منن۔ پروا کہ شر ہے۔ شر ہے۔ ایمان نہ یارت، نہ کہ قرآن سرا و نہ آدگی کتابانی سرا، بلے تو اے ندارہ یا بچار۔ او گوشداروک، او اللہ رسول، او ہما مردم کہ تو گوشے من نہ مناں۔ ولو ترى إذ الظالمون موقوفون عند ربهم۔ آ دمان ءَ را اگر تو بدیستیں، اگر تو بگندے، اگر ترا پیش دارگ ببی کہ اے اوشتاتگ انت و اوشتارینگ بوتگ انت و چہ ایشاں اے پیمیں سخت ترندیں حساب و کتاب گرگ آیاں، گڑا چے گو؟ اللہ، تو اے چیز دیستت کہ وت ما وتا پد چی جنگ و دعوا ءِ تہا کپتگ۔ یکے کہ اللہ دربار ءَ اوشتارینگ بوتگ انت، یرجع بعضهم إلى بعض القول، یکے دگرا پٹ و لعنت کنن، تو مارا برباد کو، تو مارا تباہ کو، تو ای کو، تو آ کو۔ فرمو مرچی گوشن نہ کہ من ای کتاب سر ایمان کرے نا، پیسرینانی، بلے اے روچ وقتی کہ بیت تو اے ندارہ اگر تو بگندے گڑا تو زانے کہ نہ منگ پر آیاں چہ اندازہ گران کپتا۔ آخر ہما مردم کہ ادا نعرہ باز بوتا، ورکر بوتا، ایجنٹ بوتا، چی چی بوتا، اودا کہ اے حالتاں گندی، گڑا ہمے نزوریں مردم زوراورانا گوشنت، لولا انتم لکنا مؤمنین، شما مہ بوتینت، مئے نوبت ایش نہ بو۔ شمارا اگر وجودی مہ بوتیں، اگر مارا گوں شما یک دستے و یک ربطے و تعلقے مہ بوتیں، اے نوبت نیاتت۔ لولا انتم لکنا مؤمنین۔ اللہ۔ گڑا جواب چی رسی ہے نا؟ ضعیفینانا، نزورینانا کہ گون کپتگ انت و گون مجبور انت۔ قال الذين استكبروا للذين استضعفوا۔ ہما مردمان کہ کفر راہ گچین کرتت، آیاں ضعیفیں مردمان گوشت، انحن صددناکم عن الهدى بعد اذ جاءکم، ما شمارا چہ ہدایت راہ دور داتا، وقتی کہ ہدایت شمئے سرا شمئے گورا آتتا؟ ما ہچ نہ کرتا، مارا ہچ گناہی نہیں، بل کنتم مجرمین، حقیقت اش کہ شما وت مجرم مردم بوتگے۔ شما وتی جند راستین و صحیح مردم نہ بوتگاں، وتی کرتگینانی ذمہ وار وت ایت۔ گڑا آ ضعیف پد جواب دیا، وقال الذين استضعفوا للذين استكبروا۔ گڑا ہمیں نزور و ضعیفیں مردم، ایک گروناک و فرعون و اے مزن تبیں مردمان گوشن، بل مكر الليل والنهار اذ تأمروننا ان نكفر بالله۔ شمئے شپ و روچی پندل و مکر و فریب سبب بوتگا کہ عاقبت ما اللہ بابت کفر بکنیں، ونجعل له اندادا، و گوں آئی دگہ مٹ و شریدار منوگر ببیں۔ فرمان کن کہ واسروا الندامة لما رأوا العذاب۔ ہر کسے کہ ظلمے کرتا و مرچی چہ وتی کرتگیناں جہنمی ایں، فرمان کن دلانی تہا چیر دینت وتی پشومانی کہ دریگتے ما چو مہ کرتے۔ او انسان چہ آ روچی اے دانکہ حسرت کنگ و گوشگا مرچی فکر کن۔ مرچی کہ زندگ و سلامت ئے، ہمے زمین و دنیا ءِ تہا ئے، مرچی زوت وتی راہ بدل کن۔ چہ آ نوبت ءَ پیسر کہ راہ بدل کنگے خدا مکن موقع مرسی۔ وجعلنا الاغلال فی اعناق الذین کفروا۔ فرمان کن کہ ما طوق لعنتانا اے کافرانی گٹا لوپ کنیں۔ هل یجزون الا ما كانوا یعملون۔ نہ، ہچبر چو نہ بی۔ آیانا مزد دئیگ بیت، آیانی کرتگینانی ہمدپی و مطابقا۔ چے کہ آیانی مزد بوتگ انت، ہمے آیانی اودا قیمت آیانی رست۔ آیانی مرضی کجام راہے کہ گچینش کرتا و شتا و سر بوتگ انت، پدا نوں ما گوشاں کہ آیت کہ ہست نا، ربنا ارجعنا، یا اللہ مارا پدا برتریں، نعمل صالحا غیر الذی کنا نعمل۔ نوں نا۔ موقع ہست تو نزو، بس نوں آنگو دیما مکن، نوں دگہ تمنا و آرزو مکن۔ قال اخسئوا فیها ولا تکلمون۔ ہمدا ببے تو ذلیل و رسوا، دگہ خبر ہم گوں من اللہ مکن کہ خبر کنے یا نہ کنے۔ الیوم ننساکم کما نسیتم لقاء یومکم هذا۔ چہ مرچی تنو بوشی اللہ فرمائے کہ انچو من شمارا بے بہر کرتا کہ گوشے صحیح نہ ہو ہچ کہ چویں بندے من پیدا کرتا و منا۔ شما دنیا یا ہمیں رفتار پیش داشت، ما آخرتا ہمیں رفتار گوں شما کناں تاکہ بزاننت اے مردم کہ ہرچی کہ رسول و پیغمبر گوشتت حق ہمایت، نہ آ کہ آیانی دلا رستت۔